گوادر پورٹ اتھارٹی ارنت و گوادر ڈیولپمنٹ اتھارٹی کرگ۔ بلوچاں گوشتہ دست کہ ارا نرسی گڑا کرگا پالام کن۔ اے گپ ء ہچ شک نیست کہ جی ڈی اے نالائک و نابودیں ادارگے۔ اے ادارگ ء تہا گیشتر درصد مردم مئے وتی بی این پی، نیشنل پارٹی، میر صاحب، واجہ و واجہی صاحبانی سپارشی مردماں۔ مرچی باندا بگندئے مولانا ء ہوں سپارشی مردم گون بوت کناں۔ مرچی کہ جی ڈی اے نابودی، کرپشن و نالائکیانی سرا گپ بی، اے ماڑی ء دپا نندانک دئیگ و زہرشانی کنگ بی، گڑا اے سپارشی کلچر، میرٹ ء پامالی، ادارگانی بربادی و لیڈرشپ ء دوتل و دوپوستی ء سرا گپ ہم الم بی۔ بلے جی ڈی اے وا آپ ء ڈسٹریبیوٹر انت۔ آپ ء جاور چوناں؟ چنچو ٹینکر آپ روچے چہ گوادر ء کئے بیگواہ کنگ ء انت؟ آپ ء بروک، دزوک، چیر کشوک چہ مئے اے جی ڈی اے والا سپارشی صاحباں چنچو گیش توانا و طاقتوراں؟ اے گپ ء مولانا، میر، سیاسی، صحافی و سماجی والا مکس اچار درست زاناں۔ بلے گوادر پورٹ وا آپ ء پیداک کنوکیں، اودا اربانی زر پہ آپ ء وش کنگ ء پلانٹ و ملانٹاں ہرچ کنگ بوتگاں۔ آ شہر ء اربانی زر، میگا پروجیکٹ و سی پیک ء دکان ء۔ اے ہر گوادر پورٹ اژدیا یا گرک ء دزی، نابودی، کرپشن، نالائکی ء بابت ء ہاموشی پرچا؟ کسے است کہ آنڈو درپ و ڈباں بزورے و یک کلاکی نندانکے اودا بداں؟ دست ارا نرسی، بزگیں کرگ امروچ پالامیں۔ اشاں مئے جی ڈی اے والایاں کہ بنے بیتیں، گڑا شمئے سپارش ء زورگ نہ بوتگ اتاں، بلکیں چہ وفاق صاحب ء اشانی مردم و پوسٹ اتکگ اتاں۔